السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ قال لهم موسى ألقوا ما أنتم ملقون۔ فألقوا حبالهم وعصيهم وقالوا بعزة فرعون، وقالوا بعزة فرعون إنا لنحن الغالبون۔ فألقى موسى عصاه فإذا هي تلقف ما يأفكون۔ فألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون۔ قال آمنتم له قبل أن آذن لكم إنه لكبيركم الذي علمكم السحر فلسوف تعلمون لأقطعن أيديكم وأرجلكم من خلاف ولأصلبنكم أجمعين۔ قالوا لا ضير إنا إلى ربنا منقلبون إنا نطمع أن يغفر لنا ربنا خطايانا أن كنا أول المؤمنين۔ جی بلوچ، ظالم و مظلوم و حق و باطل، قرآن کریم ءِ تہا اے قصہ باز جاگہاں کاینت پہ چمانی پچ کنگ و مدام متوجہ و دلگوش بوگ ءِ خاطرا کہ بے حال مہ بے۔ اے راہ و اے رہبند و اے کش و چیل ہستاں۔ خیر، شما دیست کہ سحرگراں چہ فرعون ہمے جست کرتت کہ اگاں ما کٹت گڑا مارا شاباشی چیزے؟ گوشتی، انکم لمن المقربین، شما گڑا منی خاصتریں مردم بیت، شما بیت منی کش و گورا، گڑا دگہ چی کمی بیت؟ نوں کہ تمام نزہت و جم بوتنت و میدان پہ مقابلہ ءَ سمبہتت، اللہ ءِ عظیم الشان رسول سیدنا موسی علیہ الصلوۃ والسلام فرمان کو، القوا ما انتم ملقون۔ آخر یک چیزے شمارا میدان ءِ تہا دور دیگی ایں، گڑا دوری دے۔ چہ کہ سیدنا موسی علیہ السلام ءِ بابت ءَ ہمے فرمان پیداگ ایں کہ فالقى عصاه والقى عصاه، وتی لٹی دور دا، یعنی زمین ءِ سرا جتی، زمین ءِ سرا دوری دا۔ شما ہم دور بدئی وتی وسائل و وتی اوزار و سامان کہ شما یک مقابلہ ءَ آہتگی۔ فألقوا حبالهم وعصيهم۔ اشانا دو قسمیں چیز گون ات۔ سیدنا موسی علیہ السلام ایوک یک لٹے ات، عصائے۔ اشانا ہم لٹے گون ات و ہم ساد و چیلکش گون ات۔ اشان گڑا چون کو کہ اول وتی لٹ و وتی ساد و لٹش دور داتن و ہمدا پہ ٹہل و شانے چک فرعون نشتہ۔ آ روچاں، آ جاہا، آ دمگا، آ حالت تہا جہان ءِ آ دمگ ءِ آ ملک و راجانی ہست و نیست فرعون۔ جاہے کہ فرعون نشتہ و مردم آئی کرا نشتگ انت و گون آئی ہبر آیانت و آئی پشتا زور جننت، گڑا گوشتش، بعزة فرعون إنا لنحن الغالبون۔ مارا فرعونی واجکاری و آئی عزت و آئی شرف ءِ سوگندیں کہ مرچی ما گیش بیں۔ یک نفرے آ طرف کہ مدد ءَ براتی گون انت۔ سنشد عضدک بأخیک۔ اصل سیدنا موسیٰ علیہ السلام پیغمبری تہا برات آئی مددگار و معاون گونیں گو، سب کن دو مرد، دو پیغمبر۔ ادا لشکر وتی ساد و لٹش کہ دور داتن تو سوگندش ہم وا کہ انا لنحن الغالبون، فألقى موسى عصاه۔ ہمے دمانا کہ آ چہ وتی گژ و گواتا گلائش اتنت کہ پترک کنت و وتی ہر پیمیں وتی سرا اعتبار و اعتمادی کہ ہستش آئی ظاہر بکننت، ہمے وقت سیدنا موسیٰ علیہ السلام وتی لٹا را دور دات۔ فألقى موسى عصاه۔ سیدنا موسیٰ علیہ السلام وتی لٹ کہ دور دات، نون چی بیت؟